من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الرحيم مطاع ثم أمين ميم بشمو طاء ألف زبر طاء مطاع عين دو زرع مطاع ثم أمين ثاميم زبر ثم ميم زبر ما ثم أمين همزة زبر أ ميم يازر مي أمي نون دو زير نن أمين مطاع ثم أمين وما صاحبكم بمجنون واو زبر و ميم ألف زبر ما وما صاد ألف زبر صا وما صا حازر حي وما صاحي با پیش بو وما صاحب کاف میم پیش کم وما صاحبكم بكم نہیں وما صاحبكم بمجنون بازر بی میم جیم زبر مج بمج نون واپش نو بمجنو نون دو زیر نن بمجنون وما صاحبكم بمجنون ولقد رآه بالأفق المبين واو زبر و لام زبر لا ولا قاف دال زبر قد ولقد را زبر را حمزہ کھڑا زبر آ ولقد رآ ہا پیش ہو ولقد رآه بالأفق المبين بالام زیر بل حمزہ پیش او فا پیش فو بالأفق قاف لام زیر قل بالأفق المبين میم پیش مو با یا زیر بی بالأفق المبين نون زیر نی مبين ولقد رآه بالأفق المبين وما هو على الغيب بضنين واو زبر و ميم ألف زبر ما وما ها پیش ہو وما ہو
वाव ज़बर व वमा हुवा अलल गैबि ऐन ज़बर आ लाम लाम ज़बर लल अलल गैन या ज़बर गै अलल गै बाज़ेर बि अलल गैबि वमा हुवा अलल गैबि बिज़नीन बाज़ेर बि ज़ाद ज़बर ज़ बिज़ नून या ज़ेर नी बिज़नी नून दो ज़ेर निन बिज़नीन वमा हुवा अलल गैबि बिज़नीन वमा हुवा वाव ज़बर व मीम अलिफ ज़बर मा वमा कहाँ पढ़ रहे हैं हा पेश हो वमा हो